السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو، بھراوو، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میرا نام ہے محمد عاصم بھٹی۔ تے اڄ الحمدللہ میں اپݨا چینل بݨا گھدے۔ تے ایندا نام ہے سائیں ڈھگا وی لاگر۔ کیونکہ ڈھگے دا مطلب ہے کہ سیدھا سادہ دیہاتی۔ اساں سائیں ہݨ انشاءاللہ میں تہاکوں ایگریکلچر دے بارے ݙسیساں۔ تے اپݨا اتھاں کنے فارم ہاؤس ہے، تہاکوں انٹرٹین انشاءاللہ کریساں۔ تے اپݨی روزمرہ جیڑھی میری روٹین ہے، میں اوندے مطابق جیڑھا نا تہاکوں گائیڈ کریساں کہ ایگریکلچر، زراعت دے وچ کیا کجھ سسٹم ہوندن۔ تے سب توں پہلے ہݨ اڄ انشاءاللہ اے سائیں ساݙا باغ ہے۔ تے ہݨ میں سائیں کوں کھاد ݙیوݨی ہے، کوں خوراک ݙیوݨی ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ تے ہݨ میں گھن آیا ڈی اے پی تے نائٹروفاس، ایکوں ہݨ مکس کریساں۔ تے ول سائیں اپݨے باغ کوں، امب کوں، کنوں دے ٻوٹے کوں ݙیساں انشاءاللہ۔ تے ساݙے کول سائیں ہے 200 کچنال، 200 نبو، اے امرود دے ٻوٹے کھڑن تھے۔ تے ایندے علاوہ امب ہے، کنوں ہے، تے ڄموں ہن۔ تے سب توں پہلے سائیں میں تہاکوں ݙس ݙیواں کہ ڈی اے پی کھاد دی پہچاݨ کیا ہے۔ تے اڄ میں تہاکوں اوہی ݙکھینا، بڑا آسان طریقہ ہے، کیونکہ ساݙے پاسے ݙو نمبری ٻہوں زیادہ تھیندی پئی ہے۔ ایندے علاوہ پتہ ہی نہیں لڳدا، بالکل پیکنگ ہی ہک آدھے سارا کجھ، عام بندہ نہیں سنڄاݨ سڳدا۔ تہاکوں بڑا آسان طریقہ ݙکھینا، تے ذرا غور کریسو۔ جی دوستو، تاں اے ہے میرے کول ڈی اے پی۔ ڈی اے پی دی کھاد دی ہک تاں پہچاݨ اے ہے کہ ایکوں جیڑھا نا ݙو نمبر جیڑھی ہوندی ہے یوریا دے اتے کلر کر کے ݙے ݙیندے۔ تے ایندی پہچاݨ ہے کہ ایکوں ہک تاں ݙند تلے تروڑ کے ݙیکھو، اگر اے کٹک دی آواز آوے تے ترٹے تاں او ہیوے ہک نمبر۔ اگر ایویں کچریج ونڄے تاں او ݙو نمبر ہے، کیونکہ او یوریا دے اتے پالش کر ݙیندن۔ تے ہݨ ایندی میں پہچاݨ اے ݙیساں، اے مطلب ہک چیک کریساں کہ ہک نمبر ہے یا ݙو نمبر ہے۔ ایکوں ہݨ میں پاݨی اچ پسیساں، اگر اے رنگ وٹا ویندی ہے، سفید تھی آندی ہے تاں ول ہے ݙو نمبر، اگر اے سفید نہیں تھیندی تاں ول اے ہک نمبر ہے۔ ݙیکھو جی، اتنے اچ ہݨ اے اگر یوریا ہوندی تاں او ساری سفید تھی ونڄے تے میرا ہتھ ٹھنڈا یخ تھی ونڄے۔ ہݨ میرا ہتھ ٹھنڈا کینی تھیا تے اے سفید کینی تھئی۔ ایکوں میں مسلی رکھے، یعنی کہ شکر ہے ہک نمبر مل پئی ہے میرے کوں۔ جی میرے بھراوو، ہݨ میں تہاکوں کجھ دیر پہلے ݙسیمی کہ ایکوں انشاءاللہ خوراک ݙیسوں اپݨے امب کوں، کنوں کوں، اے مکمل باغ کوں۔ تے ہݨ تہاکوں میں، طریقے ہوندن ݙو ایکوں خوراک ݙیوݨ دے۔ ہک ہوندے ڈرم اچ گھول کے ݙیو خوراک، تے ٻیا ہوندے کہ ایندی جیڑھا ہے ایکوں گوݙی ݙے کے تے ایندے ٻاہروں ٻاہروں جیڑھا نا کھاد ݙے کے رکھ ݙیو۔ ڈی اے پی کھاد میرے کول آئی پئی ہے، اے تساں ݙیکھ سڳدے وے۔ اے میں ہݨے چیک کیتی ہے، اے ہک نمبر ہے۔ ایندے علاوہ جیڑھا نا، ہݨ ایکوں واری واری اے سارے ٻوٹیاں کوں میں پہلے کھاد ݙیساں، ول کلر منگوایا میں، باکرا کلر تے وݙے ڈھانڈے the colour. Colour ایکوں سارے کوں سٹ کے تے ول ہکے لنگی پاڑی، مطلب ایکوں لا ݙیساں۔ ایندا فائدہ اے کہ ہک تاں کلر دی جیڑھی طاقت ہے تے ڈی اے پی دی طاقت۔ اے ہݨ ڈی اے پی ݙیوݨ دا مقصد اے ہے کہ اے جیڑھی مٹی ہے نا، ایں مٹی کوں طاقت ݙیوݨی ہے، آٹومیٹک ایں پودے کوں طاقت مل ویسی۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اے کلر جیڑھا ہے، بعض بندے ݙیندن بالکل ٻوٹے دے نال لا ݙیندن۔ اساں ٻوٹے دے نال کائنا لیسوں، اساں کلر تے کھاد اے اتنی دوری اچ ݙیسوں، ٹھیک ہے؟ اے اتنی دوری اچ، لیکن ایں کنے پہلے میں اتھاں کھاد سٹ کے تے ول جیڑھا ایکوں گوݙی ݙیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہے جی، اے کھاد ایکوں مل ڳئی ہے، ڈی اے پی ہے، ایندے زنک شامل ہے۔ بس اے اتنا مطلب کوئی ہیوی کم کائنی۔ ایندا فائدہ ایہو ہے کہ ٻوٹے کوں جیڑھا ہے انشاءاللہ اے زمین کوں طاقت ملسی، صاف ظاہر ہے ول ٻوٹے کوں طاقت مل ویسی۔ اے ہے جی کنوں دا ٻوٹا۔ پچھ پچھ ہاریاں اکھیاں دل توں، ہوسی کݙوں دیدار۔ ہے امبلیاں کھاسوں کیڑھو وار۔ ہݨ ٻوٹا ٻولیسی، آکھسی، "واہ، ڳلے کنوں ہے تے امبلیاں کت کیتے کھاسوں۔" ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، بہترین۔ پچھ پچھ ہاریاں۔ ہائے جوان دا ہوݨے نال بس تھی ڳئی ہے، صدقے تھیواں۔ اے تاں ہے ساݙی جوانی۔ پتہ دیسی گھیو کݙے ویندا پئے؟ کیڑھا دیسی گھیو؟ اے جیڑھا اے پیلے پیکٹ اچ نہیں ملدا۔ اچھا، اچھا۔ ایشیا تھی ڳیا، سلطان تھی ڳیا۔ تہاݙی چیل ݙسیندی پئی بھئی ایہو دیسی گھیو لڳدا کھڑے تہاکوں۔ ݙٹھے ویسے ایں کوں گوݙی مل ڳئی ہے۔ ٹھیک ہے، بہترین۔ اے ہݨ پورے باغ کوں ایویں گوݙی ݙے کے انشاءاللہ ہک لنگی کلر سٹ کے برڑو پاݨی توں ݙیسوں۔ ایݙوں سائیں اے گلاب دے ٻوٹے ہن، اینکوں ہݨ کھاد ݙیوݨی ہے۔ تے ٻاہر جیڑھا ہے ٻئے فصل ساݙی پئی ہے، الحمدللہ گندم ہے تے بھنڈی ہے، اوندے بارے چ میں تہاکوں ݙسیساں انشاءاللہ۔ تے باقی اے ٻاہروں ٻاہروں اے کچنال تے نبو دی لائن ویندی پئی ہے۔ 200 کچنال ہے تے 200 نبو ہے۔ ہݨ اینکوں جیڑھا نا اساں خوراک ݙیسوں۔ تے ایندے علاوہ اے سینٹر دے وچ نا اے جیڑھے ݙو ٻوٹے ہن، اے جیڑھے ݙو ٻوٹے ہن یعنی کہ کچنال تے نبو، ایندے درمیان اے ݙٹھے وے جگہ چوکھی پئی ہے۔ اتھاں کنے میں لائن بیج کیدا، کدو، توری تے کریلا وغیرہ۔ اوندا فائدہ اے ہے کہ ہݨ اے جیڑھے ویلے ٻوٹا ݙس آسی، ٻاہر نکل آسی، میں ایویں تار ٻدھ ݙیساں، او سارے ٻوٹے یعنی کہ دیواراں تے چڑھ ویسن۔ بابا روز میں سپرے ماری تے مال چݨ کیتا، اللہ اللہ خیر سلا۔ سپرے ماری تے بندے کوں کھوا ݙتا۔ ٹھیک ہے بھٹی صاحب، بہترین۔ کیا ہے؟ جی دوستو، تساں میری پہلی ویڈیو ݙٹھی ہے، میرا پہلا ولاگ ہے، تے دعا کریسو میرے کیتے۔ سب توں پہلے میرا چینل سبسکرائب کریسو، تے ایندے علاوہ جیڑھا بیل آئیکن ہے ضرور جیڑھا ہے کلک کر ݙیسو۔ انشاءاللہ اڳاں میں تہاکوں مزید بہترین ویڈیوز تے انٹرٹیننگ ویڈیوز میں بھراواں کول شیئر کریساں تے تہاݙیاں دعاواں دا طلبگار۔ جی تے تساں اے میرا چینل ڈھگا ولاگر ݙیکھݨا نہ بھلائے تے سبسکرائب لازمی کرائے۔ اڳاں۔ ٻیا کیا جھمر ماراں؟ نہ، نہ، جھمر، اللہ حافظ کر۔ اللہ حافظ۔